مان هاڻي توکي هر اها ڳالهه ٻڌائيندس جنهن جي مون کي خبر آ. ان تي اعتبار ڪرڻ يا نه ڪرڻ تنهنجو ڪم آ. چئين پسٽل سان سائين جي مٿان گولي هلائي وئي. اهو هٿيار ته گهڻو اڳ خريد ڪيل هو ۽ جيڪا گولي سائين جي جسم کي پار ڪري ٻاهر نڪتي، ان جو ذڪر وڏي سائين مون سان پاڻ ڪيو. بابا سائين گستاخي معاف، پر ڪجهه ڏينهن کان مان توهان کي مسلسل پريشان ٿو ڏسان. خير ته آهي؟ سانول، سانول مان توکي پنهنجو رازدان بڻايو آ، پر ڪجهه راز اهڙا به آهن، جيڪي توسان سلڻ ۾ مان شرم محسوس پيو ڪيان ۽ اهي راز منهنجي اندر ۾ زهر بڻجي منهنجي وجود کي کوکلو ڪندا پيا وڃن. بابا سائين ڪڏهن اوهان چئو ٿا ته منهنجو ٻچو آهين، اولاد آهين، پٽ آهين. ڪڏهن ٿا چئو ته منهنجو ڀاء آهين ۽ وري ڪڏهن چئو ٿا ته منهنجو ابو آهين. بابا سائين اوهان جي عنايت آ جو اوهان مون کي منهنجي قد بت کان وڌيڪ حيثيت ۽ عزت ٿا ڏيو. مان اوهان سان واعدو ٿو ڪيان ته هي راز مان پنهنجي سيني ۾ سانڍي رکندس ۽ قبر ۾ دفن ٿيڻ وقت تائين اهي مون سان گڏ هوندا. پر بابا سائين ڪنهن جي اڳيان ڪونه سليندس. پوء ڀلي ڇو نه مون کي موت اچي وڃي. نه صاحب، نه بابا، مان توهان کي ايترو مجبور نه ڪندس جو توهان منهنجي رازن جي هيٺان دٻجي وڃو. مون کي خبر آ سوال، تون منهنجا راز ظاهر نه ڪندين، پر اتي ظاهر ڪندين جتي. انهن رازن ظاهر ڪرڻ جي ضرورت پوندي. ته بابا سائين پوء مون تي ڀروسو ڪيو ۽ پنهنجي دل جو بار هلڪو ڪيو. سانول، سانول شاديء کان اڳ ۾ مان رات جو ٻه ٽي دفعا ننڊ مان اٿندو هوس، پر شاديء کان پوء مون اها ڳالهه محسوس ڪئي آ. ته صبح جو سج اڀرڻ تائين منهنجي اک ناهي کلندي. هڪ دفعو منهنجي طبيعت خراب ٿي ۽ مان اچانڪ ننڊ مان اٿيس. محسوس ڪيم ته مون کي ننڊ جون گوريون کاڌي ۾ ڏنيون پيون وڃن. سانول توکي مون ابو چيو آهي. سچ پچ اهو جيڪو به توکي ٻڌايان پيو، مون پنهنجي اکين سان ڏٺو آهي. مان ته دروازو لئي اندر ويو هوس. هي ڪير آيو هو جنهن دروازو کوليو آ؟ ۽ هتي ڇو آيو آ؟ سانول بابا هاڻي مون فيصلو ڪري ڇڏيو آهي ته ڪنهن چوڪيدار کي در تي بيهاريو وڃي. بابا سائين چوڪيدار ته ڪونه بيهارينداسين. جيڪڏهن چوڪيدار بيهاريوسين ته اهو ماڻهو هوشيار ٿي ويندو ۽ پوء اسان ان کي پڪڙي نه سگهنداسين. ڀلي من وڌيس، باقي هن ماڻهو کي پڪڙي توهان کي مان ڏيندس بابا سائين، اهو واعدو ٿو ڪيان. ڇو ته مون اڳ ئي چيو هو ته کاري پاڻي جا کوهه ۽ منافقن جا روح ڪڏهن به مٺا ناهن ٿيندا. پوء تو ان چور کي پڪڙيو؟ مان توسان آهيان سانول. ڇا تو ان چور کي پڪڙيو؟ غلام! هاڻي ٻڌاء ته هو چور ڪير هيو؟ چاڪر خان نه مان ان چور کي ڏسي سگهيس، نه وڏو سائين ان کي ڏسي سگهيو، پر اسان کي پڪ هئي، پڪ هئي ته ٻن اڍائين ڏينهن ۾ اسان انهي کي بي نقاب ڪري وٺنداسين. پر ٺيڪ ٻن ڏينهن کان پوء جڏهن مان زمين تي بيٺو هوس ته وڏو بابا سائين ڪنور خان ٿي آيو ۽ مون کي چيائين. ڇا بابا، تون پنهنجون ننڊون ڦٽائي اڃا تائين ان چور جي ڳولا ڪندو وتين ٿو؟ ڇا ٿا سمجهو بابا سائين، جيسيتائين اهو چور مون کي هٿ نه ٿو اچي، تيسيتائين مان سڪون ۾ ننڊ سمهي سگهندس؟ نه بابا سائين، ڪڏهن به نه. هاڻي توهان سڪون جي ننڊ ڪيو سانول بابا، اهو اتفاقي حادثو هو. پر بابا سائين، ان حويلي کي محفوظ رکڻ لاء مون کي پهرو ته ڏيڻو پوندو. بابا، ان پهري ڏيڻ جي لاء مون بندوبست ڪري ڇڏيو آهي. هاڻي تون ان باري ۾ وڌيڪ نه سوچ. اوهان جو حڪم سر اکين تي بابا سائين. مون اڳ ڪڏهن اوهان جو حڪم ٽاريو آهي جو هاڻي ٽاريندس. جيڪو حڪم بابا سائين. ان جو مطلب ته بابا سائين گهر جي ٻاهران چوڪيدار بيهاريو ته پوء ضرور اهو ڪو ڀروسي مند ماڻهو هوندو. ته پوء ڇا سانول توهان ان چوڪيدار ڏي ويؤ؟ هڪ عجيب تجسس هو. چاڪر خان هڪ عجيب بيقراري هئي. مون پنهنجي دل ۾ هڪ پڪو پهه ڪيو ته ٻه ڏينهن ڇڏي ٽين رات مان ان چور جي پاڻ پنهنجي طريقي سان ڳولا ڪندس ۽ اهو ئي خيال دل ۾ سانڍي ٻه ڏينهن ڇڏي ٽين رات مون آڌيء ڌاري حويليء جو رخ ڪيو. انهيء جو مطلب ته بابا سائين جو توهان کان پوء جيڪڏهن ڪنهن تي ڀروسو هيو ته اهو جابر آهي. وڏي سائين کي ان چوڪيدار کي رکڻ کان پوء سچ پڇو ته چاڪر خان مون ڪڏهن سائين کي مطمئن نه ڏٺو. هميشه وڏي سائين کي پريشان ڏٺو ۽ سائين کي پريشاني ۾ ڏسي مان پاڻ پريشان ٿي ويس ۽ مون جنهن ڳنڍ کي کولڻ جي ڪوشش پئي ڪئي، اها ڳنڍ ته مزيد وڌيڪ الجهندي پئي وئي. پوء مون ان ڳنڍ کي کولڻ جو ابتي سر پيرو کنيو. ۽ جکر خان مان انهي رستي تي وڃي پهتس، جتي هن ڳنڍ کي ڳنڍ ڏيڻ جون پوريون تياريون ڪيون هيون. سانول مان ڏسان پيو ته تون ڪجهه مسئلن کي لڪائڻ جي ڪوشش پيو ڪرين ۽ انهن کي الجهائي پيش پيو ڪرين ته جيئن تنهنجو ڪوڙ انهن مسئلن ۾ لڪي دٻجي وڃي. چڪر خان مان صرف انهي ڳنڍ کي کولڻ جي چڪر ۾ آهيان، جيڪا ڳنڍ مان وڏي بابا سائين جي حياتيء ۾ نه کولي سگهيس. ڇو ٽاڻ بس گهڻو ٿيو. منهنجو صبر جواب ڏيندو پيو وڃي. ٿورڙي مون کي اجازت ڏي نه ته هن جي ڪاڪڙي ۾ هٿ وجهي هن جون سڀ الجهيل ڳنڍون کولي ڇڏيان. بابا! او بابا! بابا! اڃا هتي هن ڪميڻي سان گڏ بيٺا آهيو. هڻوس سڌيون گوليون سيني واري، ڪيوس پورو. بابا! بابا ننگي سائين طبيعت ڏاڍي خراب آ. علاج جيڪڏهن هتي نه ٿو ٿئيس ته پوء ٻاهرين ملڪ کڻائي هلونس. باقي هن ڪميڻي جي ته مان قبر هتي ئي ٿو کوٽيان. سانول، مان ٻيهر ضرور ايندس، ضرور ايندس ۽ پوء سڀ الجهيل ڳنڍون ضرور کوليندس. ان وچ ۾ تون پنهنجو ڪفن تيار ڪري رکجانء. او امان! او امان! ڇا آهي ڇورا؟ بابي موڪليو آ. ماڻي کان ٻه نوان جوڙا وٺي جلدي اسپتال پهچ. ڇو؟ نڀاڳي ايڪسيڊنٽ ٿيو آ ڇا؟ امان، سڄي زندگي تون بابي کي پٽيندي رهين ٿي ۽ بابو توکي پٽيندو رهي ٿو ۽ اها توهان ٻنهين کي خبر آ ته توهان ٻنهين جون پٽيون هڪ ٻئي کي لڳن ئي نٿيون. ادا، تون اهو ته ٻڌاء بابو اسپتال ۾ وڳا ڪاڏي ڪندو؟ ادي، راول خان جي طبيعت بگڙي وئي آهي. ٿي سگهي ٿو ته چاڪر خان راول کي کڻائي ڪنهن ٻئي هنڌ شفٽ ڪري ۽ متان ان سان گڏ بابي جي به ضرورت پئجي وڃي. چاڪر خان وٽ ڀلا ماڻهن جي کوٽ آهي ڇا، جو انهي رونٽي کي ٿو موڪلي پنهنجي ڀاء سان. ادا تون بيهه، مان ٿي توکي ڪپڙا کڻي ڏيان. پر ڪهڙي ضرورت آهي؟ کڻي جو چاڪر خان بابا کي نه موڪلي، پر اسان جو ڪم آهي نه ته بابا ڏي وڳا موڪليون. جيڪڏهن نه موڪلياسين نه ته بابا جڏهن واپس آيو ته پورو گهر سر مٿان کڻندو. ادي! تون اڃا ڪالهه پيدا ٿي آهين، پوء به بابا کي صحيح سڃاتو اٿئي. پر امان سڄي زندگي هن سان هلندي آ، پوء به هڪ ٻئي کي سڃاڻي نه سگهيا آهن. ادا، هي هڪ ٻئي کي چڱي طرح تي سڃاڻي ويٺا آهن، پر جيسيتائين هر شٺي ۾ دهل نه وڄائين، تيسيتائين هنن کي مزو ئي نه اچي. تون هتي بيهه، مان وڳا کڻي ٿي اچان. چڱو هاڻي بس ڪر، وڃي ڪپڙا کڻي آ. هئي، ههڙي منهنجي قسمت. بابي امان منهنجو نالو ته دادلي رکيو هو. پر هتي اچڻ کان پوء انهي مئي رونڊي جيڪو مون کي نڌڻڪو ڪري ڇڏيو آهي. اهو سڀ رب جي ڪاغذ ۾ لکيل آهي. هتي نه سهي پر قيامت ۾ ان کان سڀ حق حساب وٺندس. ها ها وٺجان. اچي تائين ڪپڙا. مان هلان ٿو. ها بو. سڀئي مون کي ٿا چون. السلام عليڪم سو. وعليڪم السلام. ويهه ويهه سوٽ چانهه پي. نه سوٽ چانهه ڪونه ٿو پيان. تون اچ مون سان ضروري ڪم اٿئي. چانهه ته پي وڃ نه. چانهه رک مان اچي پيان ٿو. هليس. هن مصالحي کي ته گهر ۾ ويهڻ ئي نٿو اچي. ڀاڄائي، ادا ريس جو ڪمدار آ. راول کي ان حالت ۾ پهچائڻ وارن کان پوء ادا سائين جون ذميواريون وڌي ويون آهن. جيڪر هنن مان پار پيو ته ريس جي اڳيان هن جي عزت اڃا به وڌي ويندي. ها ڀاڄائي، اسان پاڻ ان ڪوشش ۾ آهيون ته اصل ظالم کي ڳولي ريس جي سامهون ظاهر ڪيون ۽ اسان پاڻ سرخرو ٿيون. جابر سچي دل سان ڪوشش ڪري پيو ۽ مون کي يقين آهي ته هو ڪامياب ٿيندو. انشاء الله باجي، اسان پنهنجي مقصد ۾ ضرور ڪامياب ٿينداسين. ٻه خبرون آهن پر ٻئي پوريون آهن. پهرين مون کي صفا جيڪي بري خبر آ اها ٻڌاء. ته پوء صفا بري جيڪا خبر آ اها تمام بري آهي. ٻڌاء به ساهه ڪڍندين ڇا؟ سڀ کان پهريان بري خبر اها آهي ته چاڪر خان. راول کي بچائڻ جي لاء ڪراچي کڻائي وڃ. اسان کان وڌيڪ اها خبر رونڊي لا هان ڦاڙ آهي. ۽ ٻي ڳالهه اها اٿئي سوٽ ته چاڪر خان سانول وارن کي آزاد ڪري ڇڏيو اٿئي ۽ ڪنهن کي به هڪڙو رونڊو نه آيو آهي. هو سلامت پنهنجي گهر هليا ويا آهن ۽ چاڪر خان پنهنجي ڀاء راول کي اسپتال کڻائي ويو آهي. ها سڪو اها خبر اسان لاء وڏي خطرناڪ آهي. چاڪر خان جيئن سانول کي رجهائي پرچائي ڳوٺ وٺي ٿو اچي ته پوء اهو سمجهه سانول اسان لاء وڏو خطرناڪ بڻبو. هو پهرين چوٽ اسان مان کائي چڪو آهي. اسان کي هاڻي وٿي ڪونه ڏيندو ڪنهن ڳالهه جي. ان جي ڪري رئيس چاڪر خان جا ڪن سانول لا ڀرڻا ئي پوندا. سوٽ اسان کان وڌيڪ چاڪر خان حسينا بيگم جي ڳالهين تي اعتبار ڪندو. جيڪڏهن ائين ٿيو نه ته حسينا بيگم چاڪر خان جي دل ۽ دماغ مان سانول وارن جي لاء زهر ڀري ڇڏي ۽ پوء هو چاڪر خان جي عذاب کان ڪڏهن به بچي نه ٿا سگهن. چاڪر خان ڪراچي راول ڏي ويو آ، راول موت جي بستري تي آهي ۽ بنگلو خالي آهي. سڪون سان وڃي حسينا بيگم کي سمجهايان ٿو ته ٽينشن نه وٺ، خطرو حالي کن ڪونهي ڪو. ڇا توهان چاڪر خان کي مطمئن ڪري موڪليو آهي؟ نه ڪو، مان چاڪر خان کي بلڪل مطمئن نه ڪري سگهيس. سوٽ اسان کي ڳوٺ ڇڏيندي چار پنج سال ٿي ويا ۽ انهن چئن پنجن سالن ۾ چاڪر خان جي دل ۽ دماغ ۾ زهر ڀري ڇڏيو اٿن. اسان جي خلاف. انهيء ڪري ايترو جلد اسان جي ڳالهين مٿان يقين ڪرڻ وارو ئي ناهي. جنهن حساب سان اسان جي مٿان حملو ٿيو هو نه، مون سمجهيو ته ڪجهه ٻڌڻ کان پهريائين اسان کي پورو ڪري ڇڏيندا. پر اسان کي آزاد ڪري چاڪر خان واپس هليو ويو آهي. ان کي ئي اسان پهرين ڪاميابي سمجهون ٿا. پٽ شهمير، اسان بي ڏوهي آهيون. ڀلي ماڻهو اسان کي ڪيترو به ڏوهي يا گنهگار ڇو نه سمجهن، پر رب جي ذات وڏي آهي. اهو ئي اسان سان انصاف ڪندو. ادا، ننڍو رئيس راول خان ته توهان وٽ ايندو هيو ۽ هو توهان جي دل سان عزت ڪندو هيو. ڇا اها خبر چاڪر خان کي نه هوندي؟ منهنجي ڀيڻ، آخري رستو اسان لاء اهو آهي ته راول خان کي هوش اچي ۽ هو پنهنجي حقيقت پاڻ بيان ڪري. نڪو شمير، جن ماڻهن راول خان کي انهيء حد تائين پهچايو آهي نه، اهي چاڪر خان سان گڏ آهن. انهن جي ڪوشش اها آهي. چاڪر خان کي انهن حقيقتن جي خبر بلڪل به نه پوي ۽ اهي ئي ماڻهو چاڪر خان جي اکين ۾ ڌوڙ وجهي ان جي ڀاء جو ساهه نپوڙي پورو ڪندا. ها سرڪار، انهن کي خبر آهي ته راول جي زندگي انهن جي لاء موت آهي ته پوء هن کي اسپتال ۾ ڪيئن زندهه ڇڏيندا. تنهنجو هو ڀاء هوا جي بي لغام گهوڙي تي سوار آهي. پٽ هو گهوڙو هن کي اهڙي انڌي کوهه ۾ اڇليندو، انهي جو نڪرڻ محال ٿي ويندو. تون پنهنجون اکيون پٽ، اکيون پٽ. بابا، تون اسان کي چوندو آهين ته سوٽ توهان جو وڏي ۾ وڏو دشمن آهي ۽ جڏهن هو تنهنجي سامهون ايندو آهي ته تنهنجي هوا نڪري ويندي آهي. مان ان کان ڊڄندو نه آهيان، پر ان جي عزت ڪندو آهيان. پوء اسان به ان جي عزت ڪندا آهيون. اجايو اهو بحث نه ڪر، جيڪو اسان توکي سمجهايون ٿا نه، اهو سمجهه. تنهنجي سوٽ جي ڪمداريء کان پهريان اها مائي سڀائي منهنجي گهر اچي منهنجا ٿانو ڌوئي ويندي هئي. وري اها مائي ڪنهن رهسياڻيء جيان نياپو موڪليندي آ ته منهنجي طبيعت صحيح ناهي، پارس کي موڪليو ته منهنجو ڪم ڪري وڃي. امان، گهڙي کن گهر جو ڪم ڪري ايندي آن، ان ۾ لهي نه ويندي آن، ان ۾ ئي پنهنجي عزت آ. پر ان ۾ مائي سڀائي اسان جي عزت ناهي سمجهندي، اسان کي نوڪر سمجهندي آهي. منهنجي پٽن کي جابر خان نوڪر سمجهي ٿو. سڄو ڏينهن هي نڀاڳا ان جي پويان لور لور ڪندا ٿا وتن. بابا، مائون ٿو ٻڌائي. بابا، مون هاڻي اوڏانهن وڃڻ کان بس ڪئي. ٻڌاء ته هاڻي ڇا ڪرڻو آهي؟ هاڻي سوٽ جو ڪو نياپو آيو نه، مان وڃڻ کان ئي جواب ڏئي ڇڏيندوسانس. هاڻي ته بس نه. مان ائين نه ٿو چوان ته توهان سوٽ جي سڏ تي نه وڃو ۽ ان جا ڪم نه ڪيو. جيترو ان جي ڪم اچو ٿا ٻيلي ان کان ڪم به ڪڍو. بابا، سوٽ سڪوء کي آسرو ڏنو آهي ته رڳو ريس جو هي ڪم ٿي پئي ته پوء توهان کي ريس کان هن مٿي واٽ واري زمين جي ڪمداري وٺرائي ڏيندس. اهي سڀ ان جا ڏٽا اٿو. ڪجهه به ڪونه ٿيندو، ڪجهه به ڪونه. امان توکي ته اعتبار اصل ايندو ئي ڪونه. اڙي ڙي، ڇو مون کي سڏ ڪيو اٿئي؟ توکي ان ڪري سڏ ڪيو اٿم ته توکي پنهنجي ئي درسنيء ۾ توکي پنهنجو ئي ٻوٿ ڏيکارڻ ٿو چاهيان. وڏو ڪميڻو انسان آهين، وڏو ڪميڻو. هن ڳوٺ ۾ ڪير به ڪيترو ڪميڻو هجي، پر توکان وڌيڪ ڪميڻو ڪير به ڪونهي ڪو. لوسي! يا ڪاش! ڪاش تون منهنجي انهي نڀاڳي ڀيڻ جي زندگيء ۾ نه اچين ها نه ته مان انهي ڏونگر هار جي ملڪيت تي سڄي زندگي عيش ڪندو رهان ها، عيش! سڄي زندگي ايترو مال کاڌو اٿئي، ساڳائين ته پوء به ڪونه ٿو. سڄو ويلڊنگ لڳو پيو هين. جيڪو مون ٻن ڏينهن ۾ ٻن ڏينهن ۾ عذاب کاڌو آ نه عذاب. سالن جا سال مون انهي ڏونگر خان جي ملڪيت تي عيش ڪيا آهن عيش. اهو عذاب انهن سالن جي اڳيان ڪجهه به ڪونهي. هيترا سال ان ڏونگر خان جي در تي مون مٺا مٺا ۽ عجيب قسم جا شربت پيتا نه شربت. اهي پنجن منٽن ۾ پگهر ٿي وهي ويا. جيڏي مهل به مان اکيون ٿو پوريان ته خبر اٿئي مان ڇا ٿو ڏسان؟ ڏسان ٿو ته منهنجي ڳچيء ۾ هي ڇوري چاڪر خان جو رسو منهنجي ڳچيء ۾ پيل آ ۽ سڄي ڳوٺ ۾ ماڻهن جي سامهون مون کي گهليندو ٿو وتي. ائين ٿو لڳي ڄڻ مان ڦاهيء تي چڙهندو هجان. اهو سڀ ڪجهه، سڀ ڪجهه تو ڪميڻي انسان جي ڪري ٿيو آ، ڪميڻي انسان جي ڪري. جيڪڏهن تون اهو قدم نه کڻين ها نه ته نه راول توکي ڏسي ها ۽ نه راول کي زهر کڻڻ جي ضرورت پوي ها. هاڻي مون کي ٻڌاء، هاڻي مون کي ٻڌاء ته خدا نخواسته، خدا نخواسته جيڪڏهن اهو زنده رهيو ته نه توکي زنده ڇڏيندو. ۽ نه مون کي زنده ڇڏيندو. اها ڳالهه پنهنجي دماغ ۾ ويهاري ڇڏ. مان پنهنجو سوچي ويٺو آن، بندوبست ڪري وٺندس، تون رڳو پنهنجو سوچ. جيئن تون ڇا ٿو سمجهين؟ تون ڇا ٿو سمجهين ته مان اڪيلو مرندس؟ نه، نه، پنهنجي قبر ۾ توکي به پٽ ساڻ وٺي هلندس. ساڻ. توکي ته خبر آ ته رونڊو وڏو نانگ آ، نانگ، جيڪو پنهنجي بس جي لاء پنهنجا ٻچا به کائي ايندو آ. ۽ مان توکي بس ڪري ڇڏيندس. نه. هرگز نه. سوپ سيريل پنهنجا بيري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.